دار نور رسالت خلافت است، شیرازہ بندے روح جماعت خلافت است، آئینہ دار نور رسالت خلافت است، شیرازہ بندے روح جماعت خلافت است، دیدم وسے نظام بروئے زمیں مگر، دیدم وسے نظام بروئے زمیں مگر، جان نظام و حسن سیاست خلافت است، شیرازہ بندے روح جماعت خلافت است، میزان پادشاہی و جمہوریت غلط، میزان پادشاہی و جمہوریت غلط، قسطا سے مستقیم عدالت خلافت است، شیرازہ بندے روح جماعت خلافت است، ہر یک طریق دشمن تسکین رہرواں، ہر یک طریق دشمن تسکین رہرواں، راہ نجات و امن و سلامت خلافت است، شیرازہ بندے روح جماعت خلافت است، در مسجد و امام ندانی کے راز چیست، در مسجد و امام ندانی کے راز چیست، مسجد جماعت است و امامت خلافت است، شیرازہ بندے روح جماعت خلافت است، اے بے خبر بذل خلافت بیا دیگر، اے بے خبر بذل خلافت بیا دیگر، بر روئے خاک شجرہ راحت خلافت است، شیرازہ بندے روح جماعت خلافت است، بے گزر ز نفس خوش و ظلوم و جہول باش، بے گزر ز نفس خوش و ظلوم و جہول باش، نشنیدہ ای کے بار امانت خلافت است، شیرازہ
بندے روح جماعت خلافت است. آئینہ دار نور رسالت خلافت است. شیرازہ بندے روح جماعت خلافت است. نور رسالت خلافت است.